ٻيون ته توهان جون ڳالهيون صحيح آهن پر مون کي اهو ٻڌايو توهان ڪندا ڇا آهيو؟ گهٻرايو ڇو ٿا؟ ٻڌايو نه. مان ته خسيس هوٽل جو ڀيرو آهيان ۽ منهنجو نالو شاهرخ آهي. پيار مان مون کي سڀ شاهرو چوندا آهن ۽ مان توهان کي پنهنجي دل جي بيگم ڪرڻ ٿو چاهيان. جي توهان چاهيو چوندؤ ته مان سڄي گراهڪن کي فري ۾ چانهه پياري سگهان ٿو. اڇا اڇا معنيٰ فري ۾ چانهه پيارندؤ پوء توهان کائيندؤ ڇا؟ بابو آهي نه اهو ڪمائيندو مان کائيندس. بابو جو هوندو آهي باقي بابا ڇا جي لاء هوندا آهن توهان کي ايتري به خبر نه آهي. معنيٰ پيء جي ڪمائي تي پلندو نه پوء ڀلا پيء جي ڪمائي تي پلندو پوء مون کي ڇا پاليندو؟